اي جمعه، تون ڪيڏي مهل آئين؟ آئون ته ڳچي دير کان هتي ويٺل آهيان. تون الائي ڪاڏي هليو وئين؟ يار آئون ڪنهن کان ڏوڪڙ گهرندو هوس، اهي وٺڻ ويو هوس. ڏوڪڙ جڙيا؟ اڌ مليا، اڌ وري چئون ٻئي جوار تي ڏينداسين. ڪجا ڪريان يار، درياء جا هي حال لڳا پيا آهن. ها ادا، هر ماڻهو جهليو پيو آهي. هتي وري ڀتا خوريون وڌيون آهن. ملاحن جو اصل ساهه ٿو وڃي. تون ڏي خبر، جانب جي ڪا خبر پئي نه؟ نه يار، جانب ويچاري جو ڪو پتو ڪونه پيو آهي. جانب ته سنئون سڌو گولي وارن وٽ آهي. پر يار اتان ڇڏائي ڪير؟ آئون چوان ٿو پوليس کي درخواست ڏيو من ڪو راهه نڪري اچي. صابو، پوليس اهڙي چڱي ڪٿي آهي جو گونگي درخواست تي ڪارروائي ڪري ۽ ماڻهو ڇڏائي ڏي. اتي ٿاڻي اڳيان ماڻهو پنهنجي پاڻ کي باهيون پيا ڏين تڏهن به پوليس ڪجهه ڪونه ٿي ڪري. اها ڳالهه تنهنجي صحيح آ، پوء ڀلا ڪجا ڪجي؟ هاء بس يار لکي جو ليکو. جي هوندس حياتي ته موٽي ايندو نه ته پاڻ مسڪين ماڻهو ڪجا ٿا ڪري سگهون. بس رب سائين ويچاري کي پنهنجي امان ۾ رکندو. آمين. هاڻي مون کان پڇ صابو ته آئون تو وٽ ڪجا لاء آيو آهيان. جمن ڪجا لاء آيو آهين؟ بس يار نينگري پرڻايان پيو، خيرو وارن اچي اجايو ضد لڳائي ڏنو آهي ته زبان پاري ڏيو، متان ان ۾ به ڪا ڀلائي هجي. نينگري اٿارڻ وارو ڪم ڀلو ٿو ڪرين، اهڙي حال ۾ سڀ ڪجهه تون ڪيئن ڪندين؟ ان لاء ته تو وٽ آيو آهيان. 32 هزار اوڌار ڏي، جيئن آئون نينگري جي لاء جوڙا ٺاهي وٺان. پوء تو وٽ ان ٺيهي تي مزوري ڪري تنهنجا پئسا لاهي ڏيندس. جمن، اهڙي ڳالهه ڪينهي. مون کي جيڪي 32 هزار جڙيا آهن، سي تون کڻي وڃي نينگري جا ڪپڙا لٽا وٺ، پوء پاڻ پيا حساب ڪتاب ڪنداسين. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.